السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم، نتمنى تكونوا بخير. اليوم إن شاء الله غادي نشوفوا لا ليكتور، متفقين، اللي كاينه في لاباج 115، سي كلير. دونك غادي نحاولوا نقراو هذا النص، نشرحوا الكلمات ديالو كيف ما العادة، اي ابخي خرجوا التمارين، سي كلير. اون كومونس على بركة الله. Le citron. Le citron. Lihua l'hamd. Il existe des citrons jaunes et des citrons verts. Il existe yujadu des citrons jaunes ken hamd sfar et des citrons verts. Lihua hamd khdar. يعني اللون ديالو إما أصفر أو أخضر. Ils sont les fruits du citronnier. Ils sont les fruits du citronnier. إنهم الفواكه du citronnier هي الشجرة ديال الحامض. دونك شجرة الحامض كنسميها citronnier. C'est clair? Le citron pousse dans beaucoup de pays chauds. Donc fin qui note, il pousse qui ne mou bzaf le bouldan li harra, ماشي harra و انما ساخنه. On le boit en jus, كنشربوه في عصير, et on le mange avec du poisson, و كناكلوه مع الحوت ou de la viande ou la مع اللحم. Le citron se déguste aussi en glace. كندوقو حتى في لا غلاس. Sous forme de confiture ou على شكل الكونفيتور et dans les desserts ou حتى في الديسير. متفقين اللي هي المهم الديسير. دونك نعاود نقرا. Il existe des citrons jaunes et des citrons verts. Ils sont les fruits du citronnier. Le citron pousse dans beaucoup de pays chauds. On le boit en jus et on le mange avec du poisson ou de la viande. Le citron se déguste aussi en glace sous forme de confiture et dans les desserts. Donc, نحاول نقرا بشويه باش تبعوا معايا. L'orange. دابا غادي ندوزو لياش. L'orange اللي هو الليمون. L'orange est le fruit de l'oranger. هو الفاكهه ديال شجره الليمون. Sa peau est épaisse. Sa peau ما كنقولوا لا peau هي الجلده. الجلده ديالو كي دايره غليظه. Épaisse. Et sa chair se coupe en quartiers. L'orange est juteuse, sucrée et contient la vitamine C. Donc j'explique. L'orange est juteuse. Je te mets juteuse et nifia. تقريبا بحال فيها الماء بزاف، متفقين. سكري حلوه حيت الليمون كيكون فيه الماء اكثر من الحامض. اي كونتيان دو لا فيتامين سي، وفيها الفيتامين سي. ايل اي اوتيليزي دون لي سالاد دو فروي، كيتستعمل في سلاده ديال الفواكه. سو فورم دو كونفيتور ولا على شكل كونفيتور. اي ان جو وحتفاش في العصير. دونك جو ريبيت. لورانج اي لو فروي دو لورانجي. سا بو اي ايبيس اي سا شير سو كوب ان كارتيي. لورانج اي جوستوز سوكري اي كونتيان دو لا فيتامين سي. ايل اي اوتيليزي دون لي سالاد دو فروي sous forme de confiture et en jus.
D'abord, à d'une deux oléages, la clémentine. La clémentine, c'est le limon. Et où est-ce qu'on peut faire l'orange? Donc, la clémentine est une, a une forme arrondie. Et a une forme arrondie. D'or. Et une belle couleur orangée. Ou l'on zouine limonie. Son écorce est parmi les plus fines. L'écorce d'yala ou le richet d'yala. Il y a une gilde d'yala. Et parmi les plus fines. Menbin rqaqin. Et elle possède. Yani rqaqa bzaf. Elle possède une chair fondante. La chair d'yala qui dira, elle est fondante. Sans pépin qui libère sa saveur parfumée. Bidoun, le pépin, li, qui libère, li, qui harer sa saveur parfumée. La saveur de la raïha de l'eau, le mu'attira. C'est clair? Donc la clémentine a une forme arrondie et une belle couleur orangée. Son écorce est parmi les plus fines et elle possède une chair fondante sans pépins qui libère une saveur parfumée. ندوزو لاخر وحده وانا اللي كتعجبني سميتها لو بامبلوموس. دي فوا تقدروا تسمعوه بالملقم الليمون الملقم كيكون الوسط ديالو احمر. لو بامبلوموس. دونك لو بامبلوموس اي ريش ان فيتامين سي. مالو غني بالفيتامين سي. اللي خاص تعرفوا ان فيتامين سي كنلقاوه في بزاف د الحوايج اللي كيكونوا اغلبيتهم حامضين مثلا الحامض الليمون الكيوي. دونك الحوايج اللي من كندوقهم تيجيونا محمضين شويه كيكون فيهم فيتامين سي. il est utilisé pressé pour son jus. كتستعمل pressé يعني بحال تقولوا معصره pour son jus من اجل العصير ديالها. mais لكن on peut aussi le manger nature. نقدروا ناكلوه حتى هكا nature عادي طبيعي. ou en le sucrant. ولا نحليوه ناكلوه اما طبيعي ولا محلي ينزيد عليه السكر. on l'emploie كنستعملوه pour parfumer les sauces et les plats. كنستعملوه باش نعطرو les sauces اللي هما الصلصات et les plats اللي هما الاطباق. نعود une dernière fois. Le pamplemousse est riche en vitamine C. Il est utilisé pressé pour son jus, mais on peut aussi le manger nature ou en le sucrant. On l'emploie pour parfumer des sauces et des plats. C'est clair? دونك دابا شفنا بلي فهاد النصوص اللي عندنا تنهضروا على الحوامض اللي هما السيترون لورانج كليمونتين اي بامبلوموس. دابا غادي ندوزو للتمارين ان شاء الله. اوبسيرف لي فوتو ا طون افي دو كوا فا بارلي لو تيكست. لاحظوا الصور علاش نظركم يهضر النص. واش لي ليغوم لي فروي ولا دانيمو. ليغوم خضر فروي فواكه انيمو حيوانات بيان سور دي فروي. كيسيون 2 كيل لو مو كي ديزين سي 4 فروي. شنو هي الكلمه اللي كتعني لي هاد ربعه ديال الفواكه اللي هي اغروم اللي هي كيف شرحت لكم قبيله اللي هي الحوامض. دونك لي زاغروم اليوم
الحوامض، يعني الفواكه اللي حامضين، ليمون، حامض، بامبلوموس، اكسيتيرا. كيل اي لو فروي كي ني با سوكري؟ شكون هو في هاد الثلاثه اللي ما حلوش؟ متفقين اللي ماشي حلو، مثلا هذا حلو، هذا حلو، هذا حلو. دونك شكون اللي ما حلوش؟ هو الحامض. الحامض ما فيهش الحلاوه بزاف. دونك سي لو سيترون. Relève les noms de deux arbres fruitiers. Tخرجوا السميه ديال جوج شجرات اللي كيعطيوني لي فروي. دونك اول وحده هي سيترونيي والثانيه اورانجي. دونك غادي نكتب هنا سيترونيي و اورون غادي اورانجي. سي كلير؟ كيسيون 5. Parmi les quatre fruits présentés, lesquels n'a pas de pépins? من بين هادو كاملين شكون اللي ما عندهاش لي بيبان؟ سي كلير؟ دونك كاينه في النص، غادي نشوفوها فين قرينا حنا بيبان. دونك قرينا هنايا سون بيبان، بدون بيبان. لي بيبان هما العظام، متفقين؟ هما العظام. دونك غادي نكتب ماشي العظام، وانما ما كنسميوهمش العظام، كنسميوهم البذور. سي كلير؟ دونك البذور ديالو. دونك هنا غادي نكتب شنو؟ لا كليمونتين، حيت هي اللي مذكوره في النص بلي ما عندهاش لي بيبان. لاكيل دي كاتر فروي ا دو كولور؟ شكون هي اللي عندها دو كولور؟ دونك هي لو سيترون، حيت قلنا سيترون روج زون جون اي سيترون فير. دونك غادي نكتب هنا لو سيترون هو اللي عنده دو كولور. سي كلير؟ دونك je m'évalue comment le citron peut-il être consommé. كيفاش نقدروا نستهلكوا لو سيترون؟ دونك غادي نرجعوا لو تيكست نشوفوا فين كيهضروا لو سيترون ونشوفوا. دونك هنا on le boit en jus, on le mange avec du poisson ou de la viande, en glace, confiture ou la dessert. يعني تكتبوا dessert, confiture, glace, si, avec des poissons et des viandes et sous forme de jus. هادو هما كيفاش نقدر انا نشرب ولا ناكل le citron. C'est clair? Question 8. Lequel de ces quatre fruits préfères-tu? إنا واحد من هاد الربعة كتفضلو. Et pourquoi? Par exemple, انا نقول كيعجبني البومبلوموس. Pourquoi? حيتاش الى اون بيل كولور، حيتاش عنده لون زوين، و الى ان غو مانيفيك ولا ان غو تري بون، عنده واحد الذوق لي زوين بزاف، واحد المذاق زوين بزاف. متفقين؟ مثلا واحد اخر يقول لي جو بريفير لو سيترون حيتاش حامض بزاف. كل واحد وشنو يقول. دونك هنا سي تافو دو ريبوندر ا سيت ديرنيير كيسيون. سي كلير؟ دونك كوم سا نقول لكم السلام عليكم، حيتاش تانا الفيديو تهلاو لي فراسكم بزاف. ما تنساوش لايك الى عجبكم الفيديو بيان سور، ونتمنى يعجبكم. نشوفكم في فيديوهات جداد ان شاء الله. السلام عليكم.